با نام خداوند بخشنده و مهربان. درود بینندگان عزیز، بخش نوبتی برنامه خبری پیام نیوز را آغاز می نماییم. در استودیو با شما شهرت رحمت الله. اینک متوجه باشید به سرخط مهمترین خبرهای روز. افتتاح اولین مسجد تاجیکان در اروپا. ترور دولتی شدیدتر می شود. من بعد نمازگزاران در تاجیکستان برای وارد شدن به مسجد از داخل دستگاه‌های امنیتی می‌گذرند. بنابر خبرهای رسیده در شهر دورتموند آلمان یک مسجد 5 وقته تشکیل گردیده است که سازماندهندگان آن تاجیکان مقیم این کشور میباشند. همچنین گفته می شود که تاجیکان در آلمان مرکزی فرهنگی نیز باز نموده‌اند که نور نام دارد. رهبر جمعیت تاجیکان عبدالقادر امینی گفته است که نور به قریبی آغاز به فعالیت نمود و یک سازمان کاملا فرهنگی به شمار می رود. به گفته جناب امینی این جمعیت برای تاجیکان صرف نظر از منطقه، قوم، محل، زبان، تفکر سیاسی و غیره سازمان داده شده است و به یگان تشکل سیاسی یا گروه ربط ندارد. تأکید می‌گردد که در چارچوبه آیین‌نامه جمعیت مذکور تاجیکان چاره‌بینی‌های فرهنگی که خاص این ملت است برگزار می‌کنند و به این راه مدنیت ملی خود را به اهل آلمان نمایش خواهند داد. برای از فرهنگ تاجیکانه برخوردار گردیدن فرزندانشان و خودشناسی ملی آنها در آینده این جمعیت نقشی مهم خواهد بازید. من خودم از 2010 در آلمان هستم و در اینجا من از 2012 در مرکز پناهنده‌های آلمان در مرکز همین پناهنده‌های آلمان کار میکنم و تقریبا همه تاجیکایی که در همینجا بودم همین می اومدن در جای ما ثبت نام میکردن و هر قدری که میتونستم راهنمایی میکردم برای باز کردن مسجد. این مسجد اصلا جمعیت خودش جمعیت فرهنگی است و فرهنگ تاجیکان این اسلام و مسجد است. دیگه این مسجد یک جای هست که بچه‌های تاجیک هم الحمدلله که در روزهای جمعه تقریبا مسجد پر میشوه، حدودی 100 نفر هم زیاد میشوه و خطبه و نصیحت ها همش دیگه به زبان تاجیکی و این اولین مسجد بود که الحمدلله جمعیت تاجیکان نور توانست که مقصد بسازش راه اندازیش کنه. جمعیت تاجیکا فقط برای تاجیکان است. نو و سه از اینکه او در کدام گروه، در کدام حزب، در کدام هست یا نیست، همه حزب‌ها همه فقط بودن در این جمعیت اعضا شدن یا که مقصد در این جمعیت همه تاجیکا فقط همون تاجیک بودنش هست بس است برای جمعیت. دیگه این مربوط یگان حرکت، یگان حزب، یگان گروه نیست. مخصوص برای کمک کردن همه تاجیکا، همه اون کسانی که از تاجیکستان هستند بتونیم که یگان کمکشون برسونیم. گفته می شود مسجد تقوا در اروپا اولین مسجد است که از جانب تاجیکان سازمان یافته است. امکان دارد کارمندان کمیته دولتی امنیت ملی تاجیکستان حقوق وارد شدن به خانه‌های شهروندان به اجازت آنها و دادگاه را پیدا کنند. چنین یک طرح به پارلمان کشور ارائه شده است. در صورت پذیرفته شدن طرح تغییر و علاوه ها به قانون درباره مقامات امنیت ملی از طرف پارلمان کشور، کارمندان کمیته دولتی امنیت ملی حقوق پیدا می‌کنند در حالت‌های استثنایی بدون اجازه شهروند یا دادگاه به خانه شهروندان وارد شوند. این طرح که از طرف حکومت آماده و به پارلمان ارسال شده است، همچنین به قواعد استفاده از سلاح، قوه و تکنیک مخصوص از طرف کارمندان کمیته دولتی امنیت ملی تغییرات پیش بینی کرده است که هنوز جزئیاتش آشکار نیست. حقوقشناس شاکرجان حکیموف میگوید این گونه حقوق را قانونگذاری پیش بینی کرده است که در صورت جای داشتن خطر به جان شهروندان مقامات انتظامی و امنیتی بدون اجازه به خانه شهروند وارد شوند. باید ذکر نمود که حالت‌های استثنا را قانون اساسی جمهوری تاجیکستان مقرر نموده است و واقعاً دلیل‌های جدی و رد نشونده باشد که طبق آن حقوق و آزادی انسان و شهروند در تاجیکستان خللدار می‌گردد یا احتمالیت خطر که زمینه آن تروریسم بین المللی باشد، پس
چنین ضرورت وجود دارد، ولی هنگام ضرورت آنها می توانند هر گونه عملیات ها را نیز تطبیق کنند در دایره قانون درباره فعالیت فوری جستجویی و غیره، ولی بدون اجازت رسمی نمی توانند. ولی در حالت های استثنا، وقتی که جنایت های وزنین صادر می شود یا دیگر حالت های هستند که منبع های با اعتماد خبر دادند، با مقصد تامین ترتیبات جمعیتی و غیره می توانند از عمل های مختلف در دایره صلاحیتشان استفاده برند. اما فیض‌نسا واحد و وکیل دفاع معروف مطمئن است که قبول این لایحه دهشتناکترین قانون خواهد بود. او میگوید پیش از همه این قانون به سرقانون کشور مخالف است. بعدا برای وارد کردن این طرح باید به چند قانون دیگر از جمله کودکس جنایی تغییرات وارد کنند. واحد و میگوید من وابسته به این لایحه قانون پیش از همه به مسئولین مقامات امنیتی با سوال مراجعت میکنم که آیا آنها پیش از این قانون بود حالت هایی که اجازت صاحب ملک را برای وارد شدن به منزل پرسیده باشند. صدها حالت هایی هستند که به اجازت صاحب ملک آنها وارد منزل شهروندان میگردند. یعنی امروز پارلمان اخیراً اون عملهایی که طول 25 سال مقامات امنیتی غیر قانونی صادر مینمود، امروز واقعاً میخواهند که قانونی گردانند، چون در سرقانون آمده است که در کنستیتوسیون جمهوری تاجیکستان منزل شهروندان دخل ناپذیر است و همچنین این لایحه قانون با خود کودکس جنایتی مخالفت میکنند. اون هفته فهم هایی که 63 نفر در کرسی پارلمانی رو اشغال نمودند باید هم در کودکس مرافع جنایتی و هم در کودکس جنایتی در یک وقت باید تغییرات وارد نمایند، زیرا در کودکس جنایتی آمده است که برخلاف رازیگی صاحب ملک وارد شدن به منزل منع است و جوابگری جنایتی را پیش بینی نموده است. من شخصا در طول زیاده از 30 سال تجربه کاریم صدها هزارها مراتبه دیدم که کارمندان مقامات حفظ حقوق به طریق صنعی به منزل اقامتی شهروندان وارد گردیده موادهای ترکنده، یراق، موادهای نشه‌دار را آورده پرتافته به طریق صنعی مردم را گناهکار کرده به جوابگری جنایتی کشیدند. بنابر همین احتمالی سوء استفاده از این قانون همه وقت وجود داشت و دارد. بنابر همین من فکر میکنم که اگر پارلمان تاجیک این قانون درباره تغییرات و وارد نمودن تغییر علاوگی ها این دهشت‌ترین قانون میگردد، بنابر همین آنها برای رسیدن به نتیجه های خوب مثبت منصبی به همه کار قادر هستند و میتوانند به یگان ممانعت سوء استفاده از این قانون وارد منزل شهروندان گردیده به طریق صنعی حالتهای جنایت را ساخته به مقامات پیشنهاد نمایند. اما من فکر میکنم این کردار مسئولین تنها به یک سمت روانه کرده شده است، این هم ترساندن مردم است. یعنی مردم باید ترسند، در رگ و پی مردم باید به جای خون ترس جاری شود و مردم صدا بلند نکند. مردم وقتی که قانونهای خود را نمیداند، مردم وقتی که ترسو هست، وقتی که مردم حقوقهای خود را طلب نمی کند، اداره کردن چنین مردم گوییم آسان‌تر است با مقایسه با آن جامعه شهروندی که رشد کرده است و همیشه از حقوقهای خود واقف است و از حکومت اجرا و رعایت قانون را طلب میکند. کارشناسی که نخواست نامش افشا شود گفت که الان کمیته دولتی امنیت ملی به ترور دولتی مشغول است و با قبول این قانون ترور دولتی شدیدتر خواهد شد. به نظر می رسد تاجیکستان هرچی بیشتر به سال 1937 عصر گذشته نزدیکتر می شود.
намозгузорон дар масҷиди марказии шаҳри Душанбе дар оянда аз дохили дастгоҳҳое мегузаранд, ки мавҷудияти абзорҳои тарканда ба мисли бомбаро нишон медиҳанд. дастгоҳҳои кашфи ҷисмҳои металлиро, ки ба масҷиди ҳоҷи Яъқуб овардаанд, ба зудӣ дар даромадгоҳи масҷид насб карда мешавад. тақвияти тадобири амниятӣ дар масҷиди марказии Душанбе бо як қарори ҳукумати пойтахт сурат мегирад, ки чанде пеш имзо шуд. ҳукумати шаҳри Душанбе гуфт, ин тасмим дар асоси қонуни зидди терроризм гирифта шуда, танҳо шомили масҷиди марказӣ намешавад. дар ин қарор гуфта шудааст, ҳадаф аз қарор таъмини тартиботи ҷамъиятӣ ва амнияти шаҳрвандон дар масҷидҳои ҷомеъ ва панҷвақта аст. коршиносон мегӯянд, мақомоти кишвар дар баромадҳои худ Тоҷикистон ва пойтахташро шаҳру кишвари орому осуда мехонанд, вале тарафи дигар ин гуна тадобири амниятӣ пиёда намудан нишонгари он аст, ки худи мақомот ба амн будани Тоҷикистон ва кафолати оромии ояндаи кишвар боварӣ надоранд. ҷанҷолу занозанӣ миёни ҷавонон дар маркази маъмурии вилояти Мухтори Кӯҳистони Бадахшон, шаҳри Хорух ба тирпаронӣ бадал гардида, дар натиҷа аз захми силоҳ сокини 33-солаи шаҳр Фирӯз Одинашоев ҳалок шуд. котиби матбуотии вазорати корҳои дохилии Тоҷикистон Умарҷони Эмомалӣ дар робита ба ин қазия ба расонаҳои маҳаллӣ иттилоъ дод, ки рӯзи 9 октябр миёни ҷавонони ду кӯчаи шаҳри Хорух муноқиша сар зада, ҷанҷол бо тирпаронӣ ва ҳалокати як нафар анҷом пазируфтааст. аз рӯи ин далел мутобиқи моддаи 104 кодекси ҷиноии ҷумҳурии Тоҷикистон одамкушӣ, парвандаи ҷиноӣ боз шуда ба гумони даст доштан дар куштори як нафар боздошт шудааст. тафтиши ҳодисаи мазкурро мақомоти прокуратураи вилояти Мухтори Кӯҳистони Бадахшон ба уҳда дошта, аз дигар ҷузъиёти қазия дастрас кардани маълумот муяссар нашуд. ин дар ҳолест, ки тамоми тадобири амниятӣ дар Тоҷикистон фақат ба масоҷиду диндорон нигаронида шуда, аммо шумораи ҷинояткорӣ, алалхусус ҷиноятҳои вазнин рӯз ба рӯз дар афзоиш аст. акнун мухтасар аз хабарҳои минтақа ва ҷаҳон. Владимир Путин, раис ҷумҳури Русия, бори аввал пас аз танишҳо байни ин ду кишвар ба Туркия сафар кард. субҳи имрӯз ӯ вориди Истанбул шуд. Путин дар нишасти 23 ҷаҳонии энергетикӣ ширкат намуда, қарор аст чанд вохӯрӣ бо мақомоти Туркӣ, аз ҷумла раис ҷумҳури он Раҷаб Тайиб Эрдуғон анҷом диҳад. сафорати Амрико ва Бритониё дар Қирғизистон аз эҳтимоли ҳамлаи террористӣ, гаравгонгирӣ ва одамрабоӣ алайҳи мақомот ва дипломатҳо дар моҳи октябр дар ин кишвар ҳушдор дода, ба онҳое ки дар Қирғизистон саёҳат ё зиндагӣ мекунанд, муроҷиат намудааст, ки ҳангоми ҳузур дар нақлиёт ё ҷойҳои ҷамъиятӣ барои амнияти худ чора андешанд. хабари омодабоши ҳастаии Русияро 248 хабаргузории Русия нашр кардаанд. пештар аз ин дар як филми мустанади кӯтоҳ Владимир Путин президенти Русия гуфта буд, ки дар замони оғози ҷанги Украин, ба хусус дар замони гирифтани Крим ҳам ба фикри ба ҳолати омодабош даровардани яроқҳои атомияш будааст. бино ба расонаҳои русӣ, Путин дастури омодабоши кишварашро барои як ҷанги эҳтимолии атомӣ содир кардааст. ин фармон дар шаҳри Санкт Петербург ба имзо расидааст ва ҳатто миқдори хӯрока ва тарзи тақсими он ҳам барои мардум баррасӣ шудааст. ширкатҳои туркманистонӣ бахши роҳи оҳани минтақаи ин кишвар бо Афғонистон ва Тоҷикистонро дар моҳи ноябр ба поён мерасонанд. Қурбонгулӣ Бердимуҳаммадов, раис ҷумҳури Туркманистон, ахиран дар нишасти ҳайати давлати ин кишвар гуфтааст, ки ин масири ҷадид заминаи иттисоли шабакаи роҳи оҳани кишварҳои Осиёи марказӣ ва Афғонистон ба Аврупоро фароҳам хоҳад кард. сохти ин роҳи оҳан дар моҳи июли соли 2013 با حضور رؤسای جمهوری ترکمنستان، افغانستان و تاجیکستان آغاز شد و طبق برنامه قرار بود سال 2018 به بهره برداری برسد. بینندگان عزیز، اینجا به پایان برنامه خبری پیام نیوز رسیدیم. برایتان خبرهای خوش و سروری زندگی را تمنا می نماییم. تا بخش نوبتی، خیر، خدا یار و یاورتان.